گوادر ءَ RCDC کونسل ءِ چیردستی ءَ چار روچگیں ہشتمی کتب میلہ جم دارگ بوتگ۔ اے جم داشتیں مراگش ءَ گوادر یونیورسٹی ءِ وائس چانسلر پروفیسر ڈاکٹر عبدالرزاق صابر ءَ افتتاح کتگ۔ اے درگت ءَ صوبائی اسمبلی ءِ باسک میر حمل کلمتی، چیئرمین گوادر پورٹ اتھارٹی پسند خان بلیدی، پیسریگیں ڈائریکٹر ثقافت بلوچستان عبداللہ بلوچ ءَ ہوار ایدگہ مزن عہدیدار ہوار بوتگاں۔ زانگ بیت کہ گوادر کتب میلہ ءَ یک قراردادے ہم پیش کنگ بوتگ، جو کہ سانحہ بارکھان ءِ واقعہ ترندیں لبزاں گوں ایر جتگ۔ گیش گوادر کتب میلہ ءَ بلوچستان ءِ جدا جداہیں دمگاں چہ مردماں بہر زرتگ۔ گوادر کتب میلہ ءَ بازیں کتاب پبلشراں وتی کتابانی اسٹال جتگ انت۔ گیش گوادر کتب میلہ ءَ علمی ءُ لبزانکی، ثقافتی ءُ سماجی ءُ سیاسی ہوار زالبولانی زندگیانی باروا ہم تران بوتگ ءُ آرٹسٹاں ہم وتی شاہکار پیش کتگ انت ءُ مراگش ءَ بہر زوروکاں آہاناں ساڑتگ۔ گیش دیوان ءَ گوں تران کنان ءَ حمل کلمتی ءَ گوشتگ کہ اے سال ءَ لائبریریانی واستہ 14 کروڑ ءِ فنڈ ایر کنگ بوتگ۔ گیش ءَ گوشتگ کہ گوادر یونیورسٹی ءِ بلڈنگ ءِ ہاترا فنڈز ہم منظور بوتگ انت ءُ ضلع ءِ تعلیمی ادارہانی بہتری ءِ واستہ ہر ممکنیں تعاون ءَ کنیں۔ وش نیوز، گوادر۔